الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداریں چاروک و اشکنوکاں، 2 مارچ ءِ درگت ءَ پی ٹی وی بولان ٹرانسمیشن ءَ مئے آرٹسٹ، فنکار، پروڈیوسر درستانی نیمگ ءَ را شمارا بلوچی دودمان ءِ روچ مراد بات۔ شرپداراں، انچو کہ یک 2 مارچ ءِ سلسلہ پی ٹی وی بولان مدام مراگش کنت، مروچیگیں مراگش، مروچیگیں دیوان مجلس بلوچی، براہوئی، پشتو، ہزارگی زبان ءَ گوں ہوار توار گوں اہمیں شخصیتاں اے مراگش سمبھائوکیں و اے مراگش ءِ توکا دودمان، کلچر ءِ اہمیت و ارزش و آئی ءِ پہازگ و رکینگ، آئی ءِ پریزرو کنگ ءِ واستہ بازیں گپ و مجلسے بی۔ شرپداراں، اے مجلس ءَ ما وتی دو مہماناں کہ اتکگاں، آہانی پجار ءَ بکنیں۔ مئے اولی مہمان انت میر اصغر عمرانی۔ میر اصغر عمرانی، وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ میر اصغر عمرانی وت جنرل سیکرٹری انت پیپلز لائرز فورم ءِ او سیاسی و سماجی کارکن ءِ، مزنیں جہدے کنگا ایں۔ حوالہ ما واجہ میر اصغر عمرانی ءَ جست و پرس کنیں بلوچ کلچر ءِ بابت ءَ۔ شرپداراں، ہمے وڑا دگہ یک اہمیں شخصیتے کہ آ بلوچی زبان، لبزانک ءِ دیمروئی ءَ دیما ایں باز، آ واجہ یار جان بادینی۔ واجہ یار جان بادینی، وش اتکے مراگش ءَ۔ وش نام بات۔ واجہ یار جان بادینی ءِ کار پہ زبان ءِ حوالہ، ثقافت ءِ حوالہ، کلچر ءِ حوالہ ستا کرزاں۔ ما گیشیں جست وتی مہمان ہم کنیں۔ ہمے وڑا مئے مروچیگیں مراگش بلوچی، براہوئی، پشتو، ہزارگی زبان ءِ۔